مون کي چئيندا هئو سائين مان به الله جي تعريف، الله جي ثنا، الله جا احسان ڳائيندو آهيان. سائين فرمايو ڪيئن چوندو آهيان، ڪيئن الله جا احسان ڳائيندو آهيان ٻڌاء ته سهيون. سوئر ٿو چوي الحمد لله الذي جعلني خنزيرا ولم يجعلني تارڪ الصلاة. نبي سائين کي فرمائي ٿو سوئر سائين مان به حمد ڳائيندو آهيان الله جا، الله جي تعريف ڪندو آهيان، الله جا شڪرانا پڙهندو آهيان، چوندو آهيان منهنجا الله مون کي ڪني مان ڪنو، پليد مان پليد، جانور سوئر ڪري ته پيدا ڪيئي پر ماڻهو بي نمازي ڪري پيدا نه ڪيئي. او منهنجا عزيزو، منهنجا دوستو، منهنجا ڀائرو، سوئر ٿو چوي ته مان کان به ڪنو آ، بي نمازي، برو آ، بي نمازي، مان تنهنجي ڪري توهان سڀني کي، ڀٽا برادريء وارن کي، چاچڙ برادريء وارن کي، ٻين قومن سان تعلق رکڻ وارن کي، سڀني کي مؤدبانه گذارش ٿو ڪيان، الله جو واسطو ٿو، نماز جا پروانا ٿيو، نماز جا عاشق ٿيو، نماز جا شيدائي ٿيو. ڏسو حضرت امام حسين ڪربلا جي ميدان ۾ به ڪيئن ٿو نماز پڙهي. الله اڪبر ڪبيرا. حضرت امام حسين جا ٻچا شهيد ٿي ويا، حضرت امام حسين جا ڀائر شهيد ٿي ويا، حضرت امام حسين جا دوست ۽ يار شهيد ٿي ويا، حضرت امام حسين جو ڀائٽيو قاسم شهيد ٿي ويو، پاڻ حضرت امام حسين به زخمن ۾ چور ٿيو زمين تي پيو آ، شمر ظالم سيني تي ويٺو آ، حضرت امام حسين کي تلوار ننگي ڪري چوي ٿو، او حسين ڪلمو پڙھ ته ڪيانء شهيد، حضرت امام حسين فرمائي ٿو، ظالم شمر تون مون کي ڌمڪائين ٿو، تون مون کي ڊيڄارين ٿو، تون مون کي خوف ٿو ڏيارائين ڇا؟ شهادت اسان جي لاء انعام آ، شهادت اسان جي لاء اڪرام آ، شهادت اسان جي لاء عزت آ. منهنجا ٻچڙا شهيد ٿي ويا، مون کي انهن تي فخر آ. منهنجا ڀائر شهيد ٿي ويا، مون کي انهن تي فخر آ. منهنجا دوست ۽ يار شهيد ٿي ويا، مون کي انهن تي فخر آ. منهنجو ڀائٽيو قاسم شهيد ٿي ويو، مون کي ان تي فخر آ. مان به شهيد ٿيڻ لاء تيار آهيان، پر ظالم ٿورو پري ته ٿي. نماز جو وقت اچي ويو آ، ٽيپاريء واري نماز اچي وئي آ. پهريون نماز پڙهان، پوء ڀلجان مان کي به شهيد ڪجان. الله اڪبر ڪبيرا. ڌڪو ڏئي حضرت امام حسين شمر کي پري ڪري چادر مبارڪ پنهنجي ڪربلا جي ميدان ۾ وڇائي مٽيء سان تيمم فرمائي الله اڪبر ڪري نماز شروع فرمايائون. ثنا پڙهي پڙهندا الحمد لله رب العالمين الرحمٰن الرحيم مالڪ يوم الدين اياڪ نعبد واياڪ نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. اڃا وري آواز سان جيڪي حضرت امام حسين جا پروانا هٿ مٿي کڻي چئو سبحان الله. نعري تڪبير، شان مصطفيٰ، شان صحابه، شان اهلبيت، شان امام حسين، نعري تڪبير. الله نظر ڪيو علي اڪبر 18 سالن جو نوجوان حضرت امام حسين جو ٻچڙو شهيد ٿيو پيو آ. علي اصغر ڇهن مهينن وارو ويچارو کير پياڪ شهيد ٿيو پيو آهي. ڇهه ڀائر شهيد ٿيا پيا آهن، دوست يار شهيد ٿيا پيا آهن. پاڻ حضرت امام حسين به زخمن ۾ چور لڳو پيو آهي. ڏهين جو سڄو ڏهاڙو ويچاري کي تير لڳا، تلوارون لڳيون، خنجر لڳا. بک. بک تي آ، اڃ تي آ، ستين تاريخ کان ماني بند آ، پاڻي بند آ. اهڙي وقت ۾ به نماز الله. يا توهان اسان کي اهميت نماز جي سمجهائي ويو حضرت امام حسين تمام ڀائر شهيد ڪرايا، ٻچڙا شهيد ڪرايا، دوست ۽ يار شهيد ڪرايا، بک اڃ برداشت ڪئي، تير ۽ تلواريون برداشت ڪيون، خنجر برداشت ڪيا، پر ويندي واٽ به آخري ٽيم تائين الله جو سجدو ڏيندو ٿو وڃان، نماز پڙهندو ٿو وڃان. والذين يبيتون لربهم سجدا وقياما قربان وڃان حضرت امام حسين جي نماز مٿان، سجدي مٿان، تڏهن ته حق الله واري حضرت امام حسين جي هيء نماز سارائي چي نه مندر ۾، نه مسجد ۾، نه بيت الله ڪي ديوارون ڪي سائي ۾، نماز عشق ادا هوتي هي تلوارون ڪي سائي ۾. وري به الله واري هيئن حضرت امام حسين جو سجدو ساراهيو چي علي بابا نبي والا نسبت تو ايسي هي چلي خنجر ڪري سجدا عبادت هو تو ايسي هو. هيڏو حضرت امام حسين نماز ۾، هيڏو حضرت امام حسين سجدي ۾، هيڏو ظالم تير ٿا چٽن نماز جي حالت ۾ حضرت امام حسين کي، حضرت امام حسين کي تلوارون ٿا هڻن، حضرت امام حسين کي خنجر ٿا هڻن، حضرت امام حسين پوء به نماز ۾ آ، سجدي ۾ آ، الله جي عشق ۾ آ، معراج جي مزي ۾ آ. حضرت امام حسين جي جسم ۾ لولو ناهي، حضرت امام حسين جي جسم ۾ شرڪ ناهي، حضرت امام حسين جي جسم مبارڪ ۾ ها او منهنجا عزيزو، او منهنجا ڀائرو چرپر ناهي، الله جي سجدي ۾ آ، الله جي نماز ۾ آ، تير لڳن ٿا خبر ئي نٿي پئي، حضرت امام حسين کي تلوارون لڳن ٿيون خبر نٿي پئي. آخر هڪڙي ظالم تلوار ننگي ڪري حضرت امام حسين جي ڪنڌ مبارڪ تي هلائي، سسي مبارڪ ڌڙ مبارڪ کان ڌار ڪئي وئي، ڌڙ مبارڪ سجدي ۾ آ، سسي مبارڪ الڳ ٿي وئي، پوء به حضرت امام حسين جا چپ مبارڪ چرن پيا، زبان مبارڪ هلي پئي، آواز پيو اچي سبحان ربي الاعليٰ، سبحان ربي الاعليٰ. سبحان ربي الاعليٰ. اڃا وڏي آواز سان پڇاڙي حضرت امام حسين شهيد ٿيو، پوء به زبان تي ڇا ٿو پڙهي؟ وڏي آواز سان، وڏي آواز سان پڙهو، ڇا ٿو پڙهي؟ سبحان ربي الاعليٰ، سبحان الله. اڄ حسيني سڏائڻ وارن کي نماز نٿي وڻي. اڄ اهل بيتن جي حبدار سڏائڻ وارن کي نماز نٿي وڻي. اڄ حيدري سڏائڻ وارن کي نماز نٿي وڻي. حضرت علي ته ايڏو نمازي هو جنهن جي نماز جي تعريف رب پاڻ قرآن مجيد ۾ ڪئي. او محمد رسول الله والذين معه اشداء علي الڪفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم. من اثر السجود ذلک مثلهم في التورات ومثلهم في الانجيل. اڃا وڏي آواز سان الله. ايڏا حضرت علي سجدا نه جو نرڙ تي سجدن جا نشان ڇاپجي ويا. ايڏو حضرت علي جو مسجد سان پيار هو جو ڏينهن رات حضرت علي مسجد ۾ گذاريندو هو، نماز ۾ گذاريندو هو، قرآن جي تلاوت ۾ گذاريندو هو. الرحمٰن علم القرآن خلق الانسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان الا تطغوا في الميزان واقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان. اڃا وڏي آواز سان جن کي قرآن جو ڪرنٽ لڳي ٿو وڏي آواز سان. الله اڄ نٿو وڻي قرآن مجيد مسلمان، اڄ نٿي وڻي مسجد، اڄ نٿي وڻي نماز. ڀڄو ڀڄو ڀڄن ٿا رب کان، ڪاڏي ڀڄي ڪاڏي ڀڄندو، ڪاڏي ٿا پنهنجي الله کان ڀڄو. انه علي رجعه لقادر، الله فرمايو مون کان ڀڄڻ وارو، منهنجي قرآن مجيد کان ڀڄڻ وارو، منهنجي مسجد کان ڀڄڻ وارو، مان الله جي نماز کان ڀڄڻ وارو آخر ڪاڏي ويندو ٿا؟ جي پيار ۾ محبت ۾ قرب ۾ نه ايندو ته مان الله زوريء به ماري پاڻ ڏي گهرائيندومانء. في بروج مشيده، الله فرمايو توهان توڻي جو پاڻ کي لوهن ڪوٽن ۾ لڪايو اتي به ماري مان پاڻ ڏي گهرائيندومانء. تنهنجي ڪري مان کان ڀڄو نه اچو، مان الله جي سڏ تي انيبوا الي ربڪم واسلموا له يا عبادي الذين اسرفوا علي انفسهم لا تقنطوا من رحمة الله ان الله يغفر الذنوب جميعا. انه هو الغفور الرحيم. جن کي قرآن مجيد جو ڪرنٽ ٿو لڳي وڏي آواز سان، جن کي قرآن مجيد اثر ٿو ڪري هٿ مٿي کڻي چئو سبحان الله. نعرہ تکبیر، عظمت قرآن، شان مصطفیٰ، شان صحابہ، شان اہل بیت، جمعیت علماء اسلام، نعرہ تکبیر۔ ڪاڏي ڀڄندو الله کان؟ اٿو ڪا ڊڪڻ جي جاء، لڪڻ جي جاء ڪا اٿو؟ پوء به ڀڄو ٿا. قرآن مجيد ۾ الله تعالي فرمايو ڪل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام فبأي آلاء ربڪما تڪذبان. اڃا وري آواز سان، اڃا ايماني جذبي سان، اڃا دل جي گهراين سان چو الله جو قرآن مجيد سچو آ. رب فرمايو ڪاڏي ويندو مخ ڪاڏي مکون ڀڄندو آخر ته ماريانء مرندو. ڪاڏي ويا ترڪي وارا ڪيڏو زلزلو آيو. ويٺا فليٽن ۾ بنگلن ۾ 40 سيڪنڊ رڳي زمين کي لوڏو آيو سڀ فليٽ اندر الله ڪري زمين ۾ 20,000 لاش ڪڍيا اٿئون اڃا جنازا نڪرن ٿا اهي مري ڪاڏي ويا ڳالهايو ئي نٿا اهي مري ڪاڏي ويا هوڏي ڀلا هوڏي ڪراچي ۾ باهه لڳي ڪوچ کي 30 ماڻهو سڙي ويا اهي مري ڪاڏي ويا؟ هيڏي ڀلا سيوهڻ ۾ پاڻيء ۾ ويگن ڪري پئي، هڪ گهر جا 22 ڀاتي تڙپي تڙپي مري ويا. اهي ڪاڏي ويا؟ ڪنڊياري واري ويگن ڪراچي وڃي پئي مزورن کي پڄائڻ جي لاء. مانجهن اسٽاپ تي ٽڪر ٿيو ٽرڪ سان 18 ماڻهو مري ويا. اهي ڪاڏي ويا؟